استا واجہ بلکے، بلک استا نماسگے و یا تازی یے۔ بلک بزگ سک نزورا، نماسگ اوں سجہیں روچا لوگا کپتگا، کار روزگارا ہچا نیا۔ بلے ہمے میتگا، ہمے ہلکیگا یک میر معتبریں مردے استا، میر مدیان، ایشیا مدام بلک چار و دلگوش کتگا، بلکارا وردن، وراک و دگہ ساز و سامان و پچ و پوشاکے ہر وڑیں تاوانے بلک گوما کتگا۔ وہد ہمے وڑا روان اتاں، بلک نماسگ دراج پلانڈا وپتگا، روزگار و ہچ کنگا نیا۔ وقت روان بی، آستے آستے بلک نزورتر بیان بی۔ گڑا بلکا وتی نماسگارا یا روچے لوٹائینت و دیوان کو، نادینت۔ گوشتی کہ منی چو، من و اے روچ و پرا روچاں منی وہد شتا، من سک تنگ دستاں، سک بیواراں، منی جند ءِ جان سلامتی و من نادراہاں۔ تو چون کن؟ منا چیں پد میر مدیان کہ استیں تئی پت ءِ بدلیں۔ ایشی ءَ تو ہر گپا بزیر، ہر وڑیں مصیبت و ہر وڑیں سکی کہ مردا رگی، مرد ءِ ہمراہدار بو۔ بزاں منا بعد تئی ہرچی کہ استیں ہمے میر مدیانے۔ چک واجہ باز انت بلک ءِ تژن و شگاناں چیں چک بیوار بی، گڑا چکا کہ استیں چیں شروع کو۔ تپریزو جنگل ءَ دار برے آؤ بہا کو۔ بلکارا کمو چار زر کمائینگا آؤ۔ ہر رو کہ استیں کارے ہمیشہ۔ نی بلکو مساعدہ کمو دل، گوشن تے کہ دل وشا کہ واقعی من نماسگ کارائیں۔ نی نڑو بارے تی آوڑا۔ نماسگ واجہ یا روچے شو دار چنگا۔ دار چنگا کہ شو۔ داری چتاں و داری کسے بڈا اتاں و ہائے گایا ہمودا سنگی آڑیں درکگا چار دست و چار پاد بی کپت۔ نماسگ کہ کپت، ایشی طبیعت سک خراب بی، کمو ٹپی ٹوٹی بی، ہمے سنگ سرا چست کتے سنگارا۔ زبرتے گوں دگہ مستریں سنگیا، اے سنگ دو تل بی۔ دو تل بی و ہمے بلک نماسگ ءِ وش بہتی ہمے سنگ تہا چیں یا شوقیں مندری ءِ درا۔ واجہ سنگ تہا چیں چلا ءِ در ات، کجیں شوقیں گور قیمتی پرنتیں برابریں۔ ہمے نماسگا داران ہمودا چگل دا، ہمے مندری ءَ زو دے دے آت بلک کرا، بلو بیا منا مندری دست کپتا۔ چہ مندری کہ بلکار دا، بلکا کہ مندری دی جست و پرسان کہ شروع بی مرد ہمے نماسگے ہبر دے گا، دیوس گو مردیا کتا۔ من ترا را کسیں اے واسطہ نہ رودینتا، لائق و مزن نہ کتا کہ تو برو دزی و ڈنگی بکنے۔ یہ تو کویا چہ دزتا؟ گوشی بلو، یہ من نہ دزتا۔ بس، من و زاناں ترا دگہ کئے دنتیں؟ تو دزتا اشی ارا۔ شابا برو ما مردا سر کم۔ چی بلو من نہ دزتا، چو چو من سنگی اڑتگاں، یہ سنگ تہا ملتا، اشی اوڑے مردی ہے تو۔ سنگ تہا مردمار مندری رسی۔ شابا برو سر کن، اگا نا، یہ بادشاہی من زانا بلائیں، بلائیں گور قیمتی ہے، تقریباً بادشاہی ہے، کہ بادشاہی انباری تو جتا۔ مارا پہ خدائے دوستیا تو برو ایشی رسین، مارا دگہ مصیبتیا دور مدے۔ ما وہ نیزی سایا کپتگیں۔ تو دگہ دزی و مقامی شروع کتا۔ مرتا چارے ای ماسگا ای بلو، اش وڑا سرپد بیگا نہیں۔ سکی شومبہتیں بلو کیڑے چویں شوقیں منا مندری رستا، شوقیں منا نگرہ رستا۔ اشی سرا نی دگہ بلکارا دگہ نرنڈگی شروع کتا کہ برو رسینے، چونی بکنم؟ مردا چارے بلکا وڈ نی، بلک مارا دگہ ای مندری گوازینی، مرد وجہ مندری زو درات۔ شو، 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 دیر ہما کاروانانی راہ سرا نشت ہمودا۔ سری بست کاروانانی وجہ گلگے ات، بلائیں گلگے سرے نسدی۔ گلگ سر بی میر گلگ کرا شو، السلام علیکم۔ شو السلام۔ کجا روگا گلگا؟ گوشی گلگا گو من روگا ہیں وجہ دیما، دیمے ہلکاں ہما پلانا بادشاہ ملکا۔ تی اچھا تو پلان بادشاہ کرا روگا ہیں؟ تی ما ہوں بادشاہی چکی ہاں۔ منی نام شاہ جمال ہیں۔ من ترا پلانا بادشاہ واسطہ اے مندری ءَ دئیگاں، ایشی ءَ بر بگو ترا اے شاہ جمال ءَ پہ تو را داتا۔ ایشی پہ تو سوگات ایں۔ و بادشاہ منی سلام و دروتاں بدے، بگو ما پہ تو آیگاں۔ بچکانی کمو چو ہنر مکر کو نا۔ واجہ کاروان، میر کاروان ءَ را ہمے مندری ءَ را دات، اشتی بادشاہ برے میر کاروان ءَ واجہ مندری ءَ را زو۔ میر کاروان واجہ رادگ بو شو ہما ملک ءَ سر بی، منزل کو کار کو، جناں پروشاں شو بادشاہ کرا سلام علیک بی۔ چی بادشاہ صاحب منا بیا چو چو۔ مردے ڈیک وارتا شاہ جمال، گوشتی ما بادشاہ کہ استیں پرزنداں و آئی ءَ پہ تو یک تحفہ یے را داتا۔ سی منی سلام پہ بادشاہ۔ اے واجہ مندری کش داتی، بادشاہ حیران بی، یہ وہ عجب مندری یے، ایشیا بلائیں الماس و ہیرا و جواہرے پریں، اے و سکیں قیمتی چیزے، التمن اے بادشاہ چما مستریں بادشاہی پرزندے بی کہ ایشی پما اے سوگات کتا۔ بادشاہ واجہ مندری ءَ رزو قبول کو، گوشتی، کاروان تو پدا مانی ما روے؟ میر کاروان گوشتی، اے گو واجہ ما رواں۔ گوشتی، تو کہ روے 10 اشتری بار من ترا دیگایاں، اشاں سور و کار و سامان لڈتا، 10 دگہ نوکر و چاکر، اشاں بر ہمے مردا بگو کہ بادشاہ ای تئی سلام ہلیک انت، پہ تو را داتگے۔ و بادشاہ گوشتا، منی دوئیں چم رژنائے بن کہ تئی وڑیں بادشاہی منی ہلکا بئے۔ من تئی وڑیں بادشاہی لوٹوک۔ واجہ کاروان ہمشان زو اتک، اتک، ہمے راہ سرا مرد نیمی راہ سرا نندوکیں، باریں ای، آئی ازم میر کاروان جوابی حتماً کاری۔ رست واجہ۔ میر کاروان سلام علیک، گوشتی، پرزند بادشاہ، من تئی تحفہ ای پہ بادشاہ برتا سر کتا۔ بادشاہ باز وش بیتا و بادشاہ ادا کسیں 10 اشتری بار سور، جواہرات و کارا پر کتا را داتا و 10 پتو دگہ غلام و نوکر و چاکر را داتا۔ مردا چارے یہ، من و پیسرا مندری برتا لوگا، یہ بلکا من مان کپتا نی، من یہ سوراں، یہ غلاماں، اشاں بہ براں، یہ بلک و چاو گندتر ملکا شور ڈاکا من پاشک کا منارا۔ مردا وتارا ڈٹ کوشتے، میر کاروان، منی کرا دولت مچیں۔ منا یہ دہیں اشترانی، سہرانی، جواہراتانی غرض نے، منا یہ نوکر و چاکرانی غرض نے، منی کرا صدانی حساب نوکر و چاکر و مچیں۔ ما اشانی ضرورت نہیں۔ تو کجانگو روگا؟ گوشتی، ما واجہ وتی ولکا روگا، پلان بادشاہ کرا۔ گوشتی، اشا برگ گوں۔ اشاں ہمودا بادشاہ بدے، بگو، یہ میر جمالا کہ استیں، کہ شاہ جمالا پہ تو تحفہ را داتگاں و تئیاں۔ کاروان وال میر کاروان واجہ زو شو شان اے بادشاہ کرا۔ اے بادشاہ را سر کوئی سامان و مال و کار و چیزان۔ اودا کہ سر بیتاں۔ بادشاہ حیران بی، ابھی 10 اشتری سور، نوکر و چاکر کار، یہ مردی را داتگاں شاہ جمال، حتماً اے بلاہیں کہ استیں اچما مستریں بادشاہ بی۔ گڑا واجہ ایشیا چون کو، ایشیا ہوں لاتیں ہمدا، ہمے چھ سلامانی جوابا، ہمے دہیں اشترانی و چنانی جوابا وتی جنک گوں لاتیں مولد و لاتیں سور و لاتیں جواہراتاں، لاتیں اشتراں لڈتاں و کہ را داتاں شاہ جمال واسطہ۔ اے واجہ شان میر کاروان زرتاں اتکاں ہمے مرد کرا سر بیس۔ پدا مرد ہمودا نندوکیں سلام علیک سلام، سلام علیک بیتاں۔ گوشی واجہ اے مئے بادشاہ پہ تو را داتگاں، واجہ اے وتی جنک پہ ترا سانگا داتگے۔ او اے مال و دولت پہ ترا داتگنت۔ شاہ جمال نی پریشانی بیا۔ جنکانی من چون کناں، ایشی من چون سانگ کناں، منا محلے، منا کارے، منا چیزے نے۔ بلے ترا ڈڈکو۔ گوشتی میر کاروان، من کمو چو دم برتا، کمو چو جنداں، شام من مرچی ہمدا گلک کنے مرچی، شام وتی باراں لائن ہے، ہمدا دم کنے، کشت و کوش کنے، ورگ و وردن کنے، من کمو چو رواں سیڑیا چو کمو ننداں، پدا من کستیں اتمن ترا اور گڑا رئیں پدا وتی محل نیم۔ مرد نی پریشانیں، ہتک ات درچکی چیرا ہمدا نی جیڑگاں گوں، جیڑگاں گوں مرد واب کپت۔ مرد کہ واب کپت، وابا گندی یک بزرگے مرد وابا ات، اسپیت پوش، اسپیت ریش۔ بزرگ واجہ سلام علیک بی مرد گوں۔ گوشتی کہ مرد، اللہ پاک نیما چیں ترا را یک شوقیں انگشتری، شوقیں مندری سوگات دیگ بیتا۔ اے مندری انچیں مندری بیتا کہ تو اے مندری ارے ہر گوندوے بداتیں، ہما گوندو گوما ہما چیز کہ تی دلا ہا تو بلوٹتیں ترا اے مندری بخشاتگا۔ بلے تو چو کہ اے مندری ارے بخشاتا، ما اے مندری پدا آرتا تئی واسطے، مندری دستا کن، ہر تی گوندوے کہ تو دئی ہے، ترا ہما چیز رسی۔ مرد واجہ ہمے گپاں رند وابا چیں گڑت، واقعی مندری منی دستا ایں۔ مرد نی دلا ڈڈ بی۔ گڑا مردا واجہ درستاں ساری مندری ءَ را گوندو دا، وتی دل پسندیں جاگہ چو تیاب دپی جاگہ ءَ۔ مندری ءَ را گوندو داتے، گوشتے، یک شوق عالیشانی درستیں بادشاہاں چہ شتریں محلے کہ استے منی واسطہ جوڑ بہ بی۔ ہمے تیاب دپا واجہ نوکر و چاکر پہ وتا پوشاکے لوٹائیں، پہ وتا شاہی تاج، پہ وتا شاہی اولاک، درستی برابر کتن۔ برابر بیتا مردا واجہ پچ پوشاکاں وتی مٹ کو، تاجار سرا کو، اپسا سوار بی شو، ہما کہ گلگے ہمودا منزل کتگا ہمودا سر بی۔ او مردم حیران بیتن، او ای و انی چو پکیرا ایرا، ای مرد چو شاہا بی۔ درستانی دل وش بی۔ گوشی، شابا بابریں۔ ننکارا و مردمان سجنان زرتی شو ہما جاگہ ما تیاب دپ کہ مردا پہ وتا گچین کتگا کہ ما ادا وتی محلہ، منی محل بندگ بہ بی، شو واقعی محل، مکیں محل کجیں؟ بلائیں محل، خوبصورت، باغ و باغات، ہر دنیا ءِ نیبگ و کار۔ سجیں آسرایتی ماننت۔ جنکا ہمے بادشاہ ءِ جنکا ہم شر دی حیران بی، او، ای وقی مئے پتی کارے نہ، ای وہ بلائیں بادشاہ ءِ۔ اشی و محل ءِ و محلانی باغانی کستیں چم کار کنن، مطلب باغ و باغات ہیں۔ گڑا وجہ ای ہمودا دوئیناں عقدہ کو، نکاح کو، مرد و جن بیتاں، نشتانی مخلوق، امیر و غریب، کر و کش بادشاہ، درو اشی کرا رواں کایاں، ای مرد خوشحالیں۔ ای مرد نی بلے ہما چیشنتے وقت جنگ نا، ای مرد نی بیت کمو چو بمبا بروت۔ نی ایشی حکم جاری کتاں وتی حلقے کہ منی حلقہ نیزگر درت پچ غریب ہچ پترگا میلے۔ ادا ما ہستیں پت و پیرکی بادشاہی آں۔ نی ہر جاگہ چکر ہمے گپے جا منی پیرک بادشاہی بیتا، چانگو کسے پیرک مال بیتا، اشتری لڈانی کسے روپاگ و بلک مال بیتا و یک کسانکیں گدانکے پرشتگیں نی بلے نہ، نی ورد دیوانا نشتا۔ ہما کہ مستریں دروگیں جنتے، جو منی پیرک پلان بادشاہ بیتا، پلان جنگا گون بیتا، چوشی کتا، آئے کتا، نی مردا وتارا سک برز کو۔ نی غریب و وارانی سرا مردا وتی ہمے چوشینارا کہ استیں ما واگان ترند کو، اشان بزگان لٹ کٹ کو، کار کو۔ آخری ہمے میر و گزیر ہونی اشیا چیں بیزار بیتاں کہ وت گلائیں مردی ہر ڈیما نشتا، وت گلائی کن، کار کن، چیز کن۔ وقت ہمے وڑا روان بی، روان بی، گڑا اشی ہما حلق کہ استا، ہمودا کہ اشی بلک نشتگا، ہما بندات اشی اودا کہ استیں ڈکالے کپ۔ اے ڈکال نہ دلوت اشت، نہ چیز اشت، نجیں ملک ست غیر آباد بو، مردمان درستاں لڈ و بار کو۔ گڑا ہما مرد کہ میر مدیان، آ ہوں بزگ لڈ و بارے کو، آئی ءَ را سوجا گتگا کہ بیا واجہ پلان تیاب دپا یک بادشاہے یا، اے بادشاہ ملک ہشکیں سبزی باغیں، خوشحالیں، برابریں۔ میر مدیان ءَ گوں ما رواں ہمودا بادشاہ کرا پناہ زیراں، ہمودا وتی روچاں تیلانک دیاں۔ میر مدیان ءَ وتی کٹمارا، وتی چک و مردمان ءَ سجینان ءَ بار کار کو، لڈے اودا چیں آتک، اتک ہمے بادشاہ حلقہ سر بی۔ بادشاہ بزاں ہما بلک ءَ، ہمے بلک کہ میر مدیان ءَ سنبھالتا ہمشی چوشین نا، نماسگ ءَ۔ واجہ گڑا اے حلقہ کہ سر بی، مرد ءَ وتی شہر ءَ چہ کمو ڈن وتی مردمان ہمودا نادینت، گلک کو، منزل کو، نشتاں ہمودا، گوشت، من رواں بادشاہ کرا اجازت گراں کہ من وتی ملک ءَ نندگا بلی۔ میر مدیان واجہ جناں پروشاں، جناں پروشاں، ہت بادشاہ دربار ءَ کہ سر بی۔ بادشاہ دربار ءَ کہ سر بی، میر مدیان ءَ چم چست کتاں، یہ ای و ہما بلک نماسگیں۔ ادا بیا کہ ای و ہما شاہ جمال اشی وتی نام کتا، کار کتا، ای و پکائی ہمائیں۔ بلے ظاہری نہ کو اشی کرا کہ من ترا پجارگایاں۔ شاہ جمال ہوں چمان چست کو چارے یہ، ای و ہما مئے میریں ہلکے، میر مدیانیں۔ ایشی بلے نی شاہ کا جمال نی ایشی دلگوش کنگانے دیتگے، بلے نی زور دیما چوشکاں۔ میر و امیرانی گوما گپاں، اے بزگ نشتا کونائی، کونائی۔ داں کہ واجہ ہمے شاہ جمال دیوان کٹے، ہلاس بی۔ ہاں، واتر مردم شتاں، ای بزگ پادا شو، اندگی روچا پدا چو، سیمی روچا، سئے روچ ٹپ من ٹپ مدیان بزگ کئے کہ ما واجہ کرا گپ جن، ما گپی نے نچاری منی، من چماں چست نہ کن، نچاری کلام آ جتا۔ گڑا واجہ سیمی روچ بی مرد نشت، نشت، مخلوق کرتا، بادشاہ پاد آئے گا، واجہ دیما ماتر، واجہ ما نام مدیان، ما پلان ہلک مردم بیتگا، منی ہلکا کسیں چو چو ڈکالے کپتا و ما گوشاں کہ من تئی ہلکا ادا پہ وتا لوگ و جاگہ بکناں، تو منا کسانیں جاگہ بدے پائدہ نندگا۔ جمال ءَ چکار تریں، گوشی، تئی وڑیں لنگر و بزگرد بازیں، ما اگاں اشان زمین دئیگا ادا بکپاں، منی پما ادا پلے بار نبی۔ من کسیں شمئے وڑیں ادا ہمے درت پچانی ٹیکا نہ زرتا۔ شابا وتی مردماں زیر درا برو۔ درا برو، ایشی ءَ چہ پیش کہ من وتی سپاہ سالارا وتی میر لشکرا حکم بدیاں کہ شمارا بے عزت بکن بکشی۔ واجہ مردارا ٹکری ہبر داشت، واجہ اے تکلیف تو مکن۔ تو وتارا پیش داشت کہ تو کئے۔ تو وتی رنگ و پد پیش داشتاں، تو نی اے چینا مکن، من وتا رواں۔ اے واجہ مرد درت۔ مرد درت، دستان چستی کو خدائے کرا، دعائے کوشتی، بری نی۔ واجہ اے مردا کہ خدائے کرا دعا کو، اے مرد کہ رہدگ بود، دیر نبود۔ بلائیں سیاہ تہاریں کہ استیں جمبرے یا جمبرے گواتے، اے کہ اے چم پہ چما مئے دیم پہ دیما تو نہ گندے چی بئیگا ایں۔ گواتا رند واجہ گوات کہ کپت، اے مرد چاری ابھی نا ادا محل ہا، نا ادا چیزا، نا ادا رعیت، نا میر و امیر، نا منی جنین، ہچ نی۔ ما وہ ہما میتگا سراں، ہمودا کہ منی ہما بلک لوگ بیتا، نی وہ چاو گندے تر پرشتا ویراندگیں۔ ما ہمودا اوشتاتگاں، اوشتاتگاں واجہ ہما بزرگ نمایا بیت، ظاہر بیت۔ بزرگا گوشتی، اللہ پاکا ترارا بخشاتا بیتا، بلے تو وتی جند بیال کتا، تو وتی نس بیال کتا، تو وتی سرجمیں چیز بیال کتگاں، خدائے بندگانی سرا جبر و ظلم شروع کتا۔ تو ہما مردم ہوں بیال کتا کہ ہما مردما ترا رودینتا و مزن کتا بیتا، تی پت بدل بیتا۔ لہذا ہدا چہ تو نوش بوتا و ترا چہ ہمے سرجمیں چیزی پگتگاں۔ نی پہ تو ہچ نی، درست پارک۔ مردا واجہ نی چارے ہما مردیں تپرار وتی زو دیم پہ جنگلا پدا دار چنگا رادگ۔